السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں اصغر حسین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اصغر ملتانی۔ فی الحال اس وقت اساں ڳئے ودے شادی تے، شادی دی جا ہے سئیں حویلیاں نصیر خان۔ اور میݙے نال ہن سئیں میݙے بھائی شاہد بھائی، جنہاں دا تعارف ہے ڈیرے بکھے نال۔ آؤ تہاکوں ملوینے، شاہد بھائی ہن، ڈھول ماسٹر ہن سئیں۔ اے سارا سئیں ڈھول پئے، اے سارے کول بین ہے۔ اساں شادی تے ڳئے ودے ہیں، بہت اچھا پروگرام ہے۔ انشاءاللہ باقی اچھی اچھی ویڈیو بݨا کے انشاءاللہ سنگت کوں پیش کریسوں۔ ویڈیو اچھی لڳے، سبسکرائب، لائک ضرور کریسو۔ باقی سنگت وسدے رہو، تہاݙی مہربانی، شکریہ۔